ٺيڪ آ صحيح. بسم الله الرحمٰن الرحيم سڀئي دوست دل جي محبت سان باآواز بلند آقاء نامدار حضور اڪرم صلي الله عليه واٰله وسلم جي ذات گرامي تي وڏي پيار ۽ محبت سان ۽ وڏي آواز سان صلوة سوائي گهرو اللهم صل علي محمد وعلي آل محمد ڪما صليت علي ابراهيم وعلي آل ابراهيم انڪ حميد مجيد. اللهم بارڪ علي محمد وعلي آل محمد ڪما بارڪت علي ابراهيم وعلي آل ابراهيم انڪ حميد مجيد برڪت ۽ مان واري محفل الله پاڪ جا لکين ڪروڙ احسان جي اسان ۽ توهان کي هن ڀلاري محفل ۾ ويهڻ جي توفيق عطا فرمائي پنهنجي محسن حضرت سائين گلزار صاحب گوپانگ جي حڪم تي برادر مڪرم جناب سائين محمد صادق صاحب جي دعوت تي ۽ ڊاڪٽر قربان علي صاحب جي فرزند حبيبن جي خوشيء ۾ هن محفل ۾ عظيم الشان پروگرام ۾ شرڪت نصيب ٿي آ. دعا آهي ته الله رب العزت توهين اسان جي حاضري پنهنجي بارگاھ الاهي ۾ منظور ۽ مقبول فرمائي. مان شروعات ڪيان ٿو رب ڪريم جي ٻاجهاري حمد سان. دوست جيڪي محبت سان ويٺا آهيو باآواز بلند سان چئو سبحان الله. الحمدلله آواز تمام سٺو آ پر اڃان وڏي آواز سان سبحان الله چئو تاڪه ٻين کي به خبر پئي ته پروگرام هلي ٿو پيو باآواز بلند سان چئو سبحان الله. وڻ کي ميوي سان سجيندڙ پال پالڻهار تون. اها شاعر ٿو چوي ته جڏهن اهڙين شين بي جانن کي به تون ٿو پالين ته منهنجا رب اسان جو به توکي عرض آ ته اسان کي به تون پال ائين نه ڀا ڪير پاليندو آ اشر آڱريون مٿي ڪري وڏي آواز سان چئو ڪير پاليندو آ. وڻ کي ميوي سان سٿيندڙ. پال پالڻهار تون وڻ کي ميوي سان سٿيندڙ پال پالڻهار تون گل کي خوشبوء سان ڀريندڙ پال پالڻهار تون گل کي خوشبوء سان ڀريندڙ پال پالڻهار تون، وڻ کي ميوي سان سٿيندڙ پال پالڻهار تون، وڻ کي ميوي سان سٿيندڙ پال پالڻهار تون، گل کي خوشبوء سان ڀريندڙ پال پالڻهار تون، وڻ کي ميوي سان سٿيندڙ پال پالڻهار تون، وڻ کي ميوي سان سٿيندڙ پال پالڻهار تون. پن کي ساوڪ گل کي صورت، سونهن ميوي کي سواد، پن کي ساوڪ گل کي صورت، سونهن ميوي کي سواد، پن کي ساوڪ گل کي صورت، سونهن ميوي کي سواد، ۽ هوا کي گيت ڏيندڙ پال پالڻهار تون، ۽ هوا کي گيت ڏيندڙ پال پالڻهار تون، گل کي خوشبوء سان ڀريندڙ پال پالڻهار تون، وڻ کي ميوي سان سٿيندڙ پال پالڻهار تون، وڻ کي ميوي سان سٿيندڙ پال پالڻهار تون. ٿو ڪرين ولڙن وڻن ۾ ٻور ٻج جو اهتمام، ٿو ڪرين ولڙن وڻن ۾ ٻور ٻج جو اهتمام، ٿو ڪرين ولڙن وڻن ۾ ٻور ٻج جو اهتمام، ٻور سان ٻيلا وٺيندڙ پال پالڻهار تون. ٻور سان ٻيلا ٻکيندڙ پال پالڻهار تون، گل کي خوشبوء سان ڀريندڙ پال پالڻهار تون، وڻ کي ميوي سان سٿيندڙ پال پالڻهار تون. تون پکين کي ويس پر جا ٿو ڍڪائين لک لباس. هڪڙو، ٻيو، ٽيون، چوٿون، پنجون، وينداسين پن کوليندا، وينداسين پر کوليندا، هزارين پر هڪڙي پر جي هيٺان. اهو ڪير آ؟ منهنجو الله آ. چئو نه سبحان الله. تون پکين کي ويس پر جا ٿو ڍڪائين. اڏڻ جا فن ڏسيندڙ پال پالڻهار. ۽ اڏڻ جا فن ڏسيندڙ پال پالڻهار تون، گل کي خوشبوء سان ڀريندڙ پال پالڻهار تون، وڻ کي ميوي سان سٿيندڙ پال پالڻهار تون، دل جي دفتر ۾ هزارين حيرتون حيرانيون، دل جي دفتر ۾ هزارين حيرتون حيرانيون، خواب خيالن کي ڇپيندڙ پال پالڻهار تون، خواب خيالن کي ڇپيندڙ پال پالڻهار تون، گل کي خوشبوء سان ڀريندڙ پال پالڻهار تون، وڻ کي ميوي سان سٿيندڙ پال پالڻهار تون. نيڻ نازڪ نرڙ هيٺان ناز وارا ٿو ڏئين، نيڻ نازڪ نرڙ هيٺان ناز وارا ٿو ڏئين، نيڻ نازڪ نرڙ هيٺان ناز وارا ٿو ڏئين، تون نظر کي نور ڏيندڙ پال پالڻهار تون. تون نظر کي نور ڏيندڙ پال پالڻهار تون، گل کي خوشبوء سان ڀريندڙ پال پالڻهار تون، وڻ کي ميوي سان سٿيندڙ پال پالڻهار تون. تون خطا پويان خطا کي پيو ڪرين ٿو درگذر. ۽ حضور جو ٻانهو حضور جو امتي آ منهنجو ٻانهو آ گناهگار آ پر ڇڏيس معاف ٿو ڪيانس آهي نه ڀائي ائين وري استغفر الله دل سان ڪيس توبه ڪيس ته سڀ گناهه معاف شاعر اها ڳالهه ٿو ڪري. تون خطا پويان خطا کي پيو ڪرين ٿو درگذر تون خطا پويان خطا کي ٿو ڪرين پيو درگذر روز عيبن کي ڍڪيندڙ پال پالڻهار تون. روز عيبن کي ڍڪيندڙ پال پالڻهار تون، گل کي خوشبوء سان ڀريندڙ پال پالڻهار تون، وڻ کي ميوي سان سٿيندڙ پال پالڻهار تون. ٿو چوين مون کان گهرو آڌي اسر بڻجي سجاڳ. ٿو چوين مون کان گهرو. ٿو چوين مون کان گهرو آڌي اسر بڻجي سجاڳ. ٿو چوين مون کان گهرو آڌي اسر بڻجي سجاڳ. مهر محبت سان سڏيندڙ پال پالڻهار تون. مهر محبت سان سڏيندڙ پال پالڻهار تون. گل کي خوشبوء سان ڀريندڙ پال پالڻهار تون، وڻ کي ميوي سان سٿيندڙ پال پالڻهار تون، وڻ کي ميوي سان سٿيندڙ پال پالڻهار تون، وڻ کي ميوي سان سٿيندڙ پال پالڻهار تون.